ديمقراطوس سي كاع لو جروب هذا اللي راه هنايا قدامك سي حليم سي بوباي سي وليد سي امين سي نسيم سي مهدي سي مهدي الجي سكي سون سي بن يعقوب سي ميهوب لو فوتوغراف تاعنا باسكو نو اون ترافاي اون جروب l'esprit تاعنا سي l'esprit du groupe سي ديرها صح اوكي bon le travail تاعنا se base surtout sur la collaboration de chacun le groupe تاعنا donc chaque personne collabore avec ses propres moyens avec ses idées avec son potentiel. Le guitariste, il me propose, on compose un truc. Le percussionniste, le batteur plutôt, il dit un rythme جديد ولا حاجة ولا يسمع حاجة, il me donne هذا خصنا نسمع هذا التيتر هذا شوف. Donc c'est déjà le clavieriste كاع مهدي يجي مهدي يجي نخدموا معاه بزاف surtout في les travaux virtuels en studio, les enregistrements, le mix. Donc c'est ça démocratie. C'est un nom que j'ai trouvé comme par hasard que tu l'as هكا. لا نوض صباح لقيت ورقه قالوا لي لا راك باغي دير جروب تاع ريغي سميه ديمقراطوس. ايوا سميتها ديمقراطوس. ايوا صاحبي لا ديمقراطوس سي par rapport à la société, c'est par rapport à la démocratie en général parce que le thème de la décennie c'est la démocratie, l'islamisme, enfin on pense que la démocratie c'est la solution تاع كلش. Mais qui nous chauffe les sociétés les plus développées, les plus reconnues pour la démocratisation, la démocratie ou la liberté d'expression. On sait que même les États-Unis, même l'Europe et tout, mais quand une liberté d'expression, mais quand une liberté totale. Donc, ouais, c'est ça. Même c'est une réflexion humaine. Il faut savoir critiquer, il faut savoir pourquoi on dit démocratie. Est-ce que c'est un vœu social ou c'est un vœu politique? Est-ce que la démocratie, le mujtama, la société qui a voulu être démocratisée, être libre, accepte les critiques, ou c'est les politiciens pour avoir le kursi, Donc il faut penser à ça, c'est tout. Et je parle généralement, je parle pas de l'Algérie, je parle pas de Tunisie, je parle pas de... Donc je parle généralement par rapport à la démocratie en général. Oui, la place du reggae, مازال شوية parce que علاش كاين d'autres styles اللي راهم qui se sont imposés sur la scène musicale ou sur l'oreille algérienne par rapport à, par exemple le raï. Bon, le raï c'est une musique tannique, c'est une manière de vivre, c'est toute une autre histoire. Le raï, le gnawi, donc indépendance, les rahm bzaf au Jazaïr. Par rapport au reggae, le rythme il est trop lourd. Il est trop... il est trop... plus. Donc, mais le reggae, c'est les paroles, c'est les thèmes, c'est le message, c'est l'esprit, c'est... Donc, le reggae, il est là. الناس اللي يفهموه. الناس لكن كاتيجوري تكون تفهم المعنى. تفهم الكلام، تفهم بين كلمة وقتها، تفهم شايف ماشي نيمبورت كي نجم يسمع ريغي ولا يفهم ولا يقول راك شايف. sauf que le reggae c'est une musique اللي شابة بزاف trop spéciale. On peut faire du reggae avec n'importe quoi mais عنده تانيك التكنيك تاعها سبيسيو في لا باس في لا باتري في لا بيركوسيون هذه.
كيفاش؟ بابيش كيفاش بابيش؟ هضروا في الغنى كيفاش في الغنى تاعنا؟ بابيش بابيش وتفحشش هذا جوستومون بابيش يبغوا الراي راك فاهم هذه عاري كي تغني بابيش وكاع امبوسيبل انا كيما هكا كاع ماشي شباب الحياه يلا 15 خلاص يا شعري ولا شي شعري شوف شعري كي داير بابيش يا صاحبي تشومير دورو ما كاش في الجيب راك مين عيتك ايوا بابيش معليش نبغوكم موتوا عليكم سون بروبليم انا مش نشوفوا فيكم هذا بابيش اوكي les inspirations c'est la société, c'est la vie, c'est les expériences de vie parce que Kimana personnellement quand j'écris ces textes c'est quand كل خطرة وكيفاش la période اللي كتبت فيها بزاف les textes هادو c'était من كنت étudiant من كاين دي تكست اللي كتبتهم ميم كي كنت عاد ما فوتش لو باك تاعي كنت عاد اون 3 اني ولا وجي écrit des textes اللي ما نجمش نعاود نكتب كيفهم impossible donc tant que on existe tant que نسوفروا شويه tant que نفرحوا tant que كل خطره وكيفاش à chaque fois on écrit à chaque fois تجينا l'inspiration à chaque fois كيما الخطره تاع قلبي كلها بلوطه شنو هذيك اسمها دودان الذي دودان تلبوني بلي دودان تلبوني بلي دودان والله العظيم دودان مور دودان مور دودان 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 المهم كيما هذه باسكو علاش كنت نمشى دوداني بحالك جيت والله العظيم بلادي دودان عباك شو كي طلعت هكا في الاخر حسيت ولوطو ماشي تاع مصر باسكو خطيت مشيت كمية عندها لوطو شاب خاف شاف ضربتها هكا سي غراف مشكله تما نشرب مع صباح شرب حليب بزاف واش يشرب حليب حليب بالقهوه يشرب حليب بزاف يشرب حليب الخطره الجايه غادي نسموه صادق حليب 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 شيكني يديروا لها الفرد تاع حليب فونديا الحليب كي كولي انا الحمد لله يا ربي احنا بالك كل يوم عندنا لسان كل يوم عندنا لسان كل يوم عندنا كاشي كل يوم prochainement jet privé bien ديمقراطوس صاحبي bon les scènes premièrement c'est les salles de répétition كيما احنا personnellement ما عندناش une salle de répétition on répète dans les maisons de jeunes عطينا زعما الحمد لله dernièrement الحمد لله عطاونا اون سال نلعبوا فيها صح كاين دي كونديسيون اللي ما خلوناش نخدموا الاز ديجا لو طون الوقت ها لو ماتيريال ما كانش ماتيريال بزاف اي لا ريفيرب كاين ريفيرب كبيره ما نقدروش نسمعوا رواحنا كاع بيان وكاع ترونكيل ما تقدرش تفهم خوك شراه يلعب اسكو راه مفوسي اسكو راه نيشان اسكو دونك هذه هي هذه في parce que les salles de répétition c'est le plus important. اللي راك تريبيتي موسيقتك تلعبها bien synchronisé باش من بعد تطلع les scènes. Les scènes c'est encore plus grave. C'est encore plus grave. Ou avant les scènes c'est les studios parce que باش تلعب une musique شابه بزاف و bien synchronisé و فيها une recherche فيها des techniques فيها صوالح شابين يليق لك دير au moins une maquette تخدم فيها موسيقتك de A à Z دير فيها les intros hein دير les couplets, les refrains, le chant, دير les bridges, تعاود دير les sons. المهم تخدم كاع موسيقتك باش من بعد chacun peut jouer sa musique facilement يعرف وين يلعب وين ما يلعبش. ما تكونش كاين نكونوا bien structurés. من بعد جو les scènes justement les scènes لو كان ما يكونش عندك un bon contact مع un bon شاف un bon programmateur ولا ما تقدش تلعب وما تقدش ودوزيامون ما تقدش تدي ان كاشي راك فاهم تلعب سي لو كان قاعد تلعب غير هكا
C'est ce qui n'est pas bien, parce que là, chaque effort mérite un salaire. فاهم. وبور ليفور يفو لو كونفور لو كان ما يكونش عندك دراهم ما تلعبش موسيقى نيشان ما تبقاش تكون الاز في راسك كيفاش انت دورو ما عندكش في الجيب تطلع من وهران حتى للجزائر دورو ما عندكش راك شايف دير كوتيزاسيون هذا عنده 5000 في الجيب هذا عنده 7000 فاهم هذا عنده 1000 فرنك الاخر عنده 500 انا 2000 كيش غادي تلعب موسيقى كيش تلعب في ترونسبور كيفاش ديجا غير تبدا تخمم صايب مورا اللي تحت. Mais Gahaka, on fait des sacrifices. Il faut sacrifier باش توصل لهذاك le niveau. Pour les scènes, pour l'instant, alhamdoulilah, on a fait quelques tests, on était un petit peu intelligent, je ne sais pas, par hasard. On a fait quelques textes qui sont passés sur la radio. C'est le chemin qu'on a fait. On dit exactement comment ça s'est passé. C'est même موسيقتنا par internet, عجبت بزاف ناس. Par exemple, غنينا غير une chanson un épopée. On a fait un titre, filminاه ايبود صغير هكا درته في قابشه تاع الزلاميت حطيته قلت لها هكا تشك قلت لها راح فيلمينا كيما هكا غنينا اون شونسون اسمها مازال وغنينا اون شونسون اسمها قوم لوط ويلكم يا قوم لوط طلقنا قوم لوط لا بروميير الناس كاع عجبتهم باسكو لو تام il était trop oui accrochant من بعد on a fait le texte تاع plutôt le titre تاع مازال دونك مازال عجبتهم بزاف الناس ولات تسمعها ابري في لي كومونتير تاع يوتيوب تاع مازال قالوا لنا اون امغي بيان افوار ان تيكست كي بارل دو لالجيري ولا جزائري حاجه كيما هكا قلت لهم اوكي ما كاش مشكل مانيش عاقل كنت كاتب ديجا ان غوفران اسمه جزائري وما ننساش اصلي صافي 2 ans ولا من كتبته باسكو كاين اللي يحسبوا اللي خدمته sur mesure على حساب لا 50e anniversaire هذه هي من بعد جاي طالي لي كوبلي جاي طالي لي زوتر الاخر وخدمنا الموسيقى افيك مهدي للجي خدمنا اون كومبوزي حاجه شابه وطلقناها سور انترنت ابخي كاع لي راديو داو هذاك لو تيتر وطلقوه نون ديفيزي باسكو سيتي ان تام اللي حسيت به انا ثاني باسكو انا ثاني شويه الجيريان راك فاهم même si des fois tu te sens pas algérien à 100%. Mais alhamdoulilah, je suis algérien, je suis fier de mes origines. Alhamdoulilah ya Rabbi, حنا ثاني كاع ما كاش واحد فينا في لافامي تاعه ما كانش واحد فيه مجدوده ولا من الفامي تاعه ولا ما دارش ثوره ولا ما على اخر شيء راك شايف. دونك هذه هي. سي مونديالمون كوني في الجزائر، سي انترناسيونالمون كوني في الجزائر. اوكي. سيرتو كي يكون ان جروب اللي زعما ما يعرفش كيفاش يديريجي روحه عنده بوتونسيال مي باغ اكزومبل il fait pas de recherche في les textes il fait pas de recherche في la musique il sait pas comment s'encadrer directement باش يبان على لو بوبليك وكاع دونك غادي يلقى دي بروبليم وبزاف ناس كيما هكا يلعبوا موسيقى شابه و سي دي جيني في الموسيقى بصح ما يلقوش كانوا متخيلين ما يلقوش هذيك الحاجه سي بور سا كو نشوفوا بزاف في الجزائر ولا بارتو لي ديبريسيف لي جون كي سون شايف ديموراليزي كارهين تلقى ناس قاندين تلقى الاخر هذه هي il faut donner une chance leur تعاون au moins les artistes parce qu'ils font représenter une jeunesse راك فاهم une jeunesse اللي راهي تسمع فيهم اللي qui se sont touchés par eux هذه هي اللي تعاونهم au moins une salle de répétition ولا même s'ils ne connaissent pas بزاف صوالح ولا ils sont pas parfaits يمشيو شويه il faut des écoles فهمتك il faut des écoles privées ولا مش عارف انا بريفي ولا n'importe quel المهم حاجه اللي ديريجي لارتيست في الجزائر ديريجي وكيروح يدير انسان يخلص لاسان تاعه ويدير ان كونطرا ويكون عنده لي دروا تاعه في لوندا محفوظين يكون يلاقي c'est tout un mécanisme c'est toute une structure شايف من تحت حتى للفوق الارتيست تحس روحها اليز باش يبروغريسي باش يخدم علاش الناس اللي يخرجوا يروحوا لبرا يديروا افونير في الموسيقى ويديروا باسكو كاين دي انستيتيوشن شاك انستيتيوشن تخدم خدمتها ليكول تخدم خدمتها مش عارف انا لو تياتر يخدم خدمته سي ان تياتر ماشي ان ستاد دو فوتبول ولا لو ستاد يخدم خدمته راك فاهم دونك هذه هي كل حاجه في بلاصتها
Le premier projet تاعنا c'est la maquette qui est en cours. Inch'Allah رانا نخدموا في la maquette تاعنا. وحدنا on s'est débrouillé, رانا نشوف الماتيريال, رانا نخدموا les scènes pour encore acquérir un peu de matériel, un peu d'expérience technique pour la scène et tout. Bon, on va qui la maquette, Inch'Allah. On passe directement au studio باش نلعبوا موسيقى directement sur studio ونخدموا l'album تاعنا, on le diffuse. اللي عجبه اللي ما عجبهش ما يعجبهاش. سي ما تكرهش انا تكمل ما تكرهش باسكو هذه الحاجه اللي باغي نقولوها لروحنا ما نكرهوش. ويا بو مالي موت